أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم، وبفضل بسم الله الرحمن الرحيم. إن الله وملائكته يصلون على النبي، يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا مولانا محمد وعلى آل سيدنا مولانا محمد وبارك وسلم. روی تو از روی گل زیباتر است، حسن تو والله چیز دیگر است. ماه از روی منور، ماه از روی منیرت مستنیر، بدر کامل از جمالت مستعیر. خوش همی گویم درود و هم سلام، بر محمد مصطفی عالی مقام. اللهم صل على سيدنا مولانا محمد وعلى آل سيدنا مولانا محمد وبارك وسلم. حسنت از حسن جهان اعلی‌تر است، وصف تو از حد من بالاتر است. جان و دل قربان حسنت کردهم، هر متاع را فدایت کردهم. خوش همی گویم درود و هم سلام، بر محمد مصطفی عالی مقام. اللهم صل على سيدنا مولانا محمد وعلى آل سيدنا مولانا محمد وبارك وسلم. خاک یثرب خوشتر از مشک ختن، خاک پایت توتیای چشم من. خویشتن را من ندانم خوش نصیب، در عدن بی دیدن روی حبیب. خوش همی گویم درود و هم سلام، بر محمد مصطفی عالی مقام. اللهم صل على سيدنا مولانا محمد وعلى آل سيدنا مولانا محمد وبارك وسلم. سبحانك لا علم لنا إلا ما علمتنا، إنك أنت العليم العليم الحكيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. أما بعد، فقد قال رسول الله صلى الله عليه وسلم: حبب إلي من دنياكم ثلاث: الطيب والنساء وجعلت قرة عيني في الصلاة. فقال أبو بكر الصديق رضي الله تعالى عنه: حبب إلي من الدنيا ثلاث: النظر إلى وجه رسول الله، وإنفاق مالي على رسول الله، وأن يكون ابنتي تحت رسول الله. فقال عمر رضي الله تعالى عنه: حبب إلي من الدنيا ثلاث: الأمر بالمعروف والنهي عن المنكر والثوب الخلق. فقال عثمان بن عفان رضي الله تعالى عنه: حبب إلي من الدنيا ثلاث: إشباع الجيعان وكسوة العريان وتلاوة القرآن. فقال علي بن أبي طالب رضي الله تعالى عنه: حبب إلي من الدنيا ثلاث: الخدمة للضيف، والصوم في الصيف، والضرب في السيف. بزرگان محترم، مروچی من شمئے خدمتا حضور اکرم صلی اللہ علیہ وسلم ءِ یک حدیثے و آئی چاریں یارانی گفتار شمئے خدمتا من پیش کتا۔ اے سلسلہ ءَ ما یبرے شمئے خدمتا ہمے حدیث ءِ ترجمہ ءَ پیش کناں، رندا چیزے شمئے خدمتا تفصیل گوما منارا عرض کنگی۔ یک روچے رسول اللہ صلی اللہ علیہ وسلم وتی صحابہ کرام ءِ مجلس ءِ توکا نندوک ات، چاریں یار ہم نندوک اتاں کہ حضور اکرم صلی اللہ علیہ وسلم ءَ ارشاد فرمائیں کہ شمئے اے دنیا قسم قسم دنیا چیزاں چہ پر انت۔ ہر کسی ءَ را یک چیزی گوما محبت ہستی۔ مختلف مردمانا مختلف چیزانی گوما دنیا ءِ محبت ہستی، لیکن اگر شما ای زانگ لوٹے کہ من رسول علیہ الصلوۃ والسلام آرا شمے دنیا ءِ توکا کجام چیز دوست بینتی تو من شمے دیما بیان کناں۔ فرمائنیتے کہ شمے دنیا ءِ تہا منارا سئے چیز دوست۔ یکی فرمائنیتے کہ وشیں بو، خوشبو منارا دوست کہ ما ہمیشہ خوشبو بجناں، وتی رب ءِ دربارا بوشتاں، عبادت بکناں۔ دومی فرمائنیتے کہ منارا امت ءِ توکا جنیں آدم ہم منا آیانی گوما محبت اور دوستی ہست۔ سیمی فرمائنیتے کہ منا نماز ءِ محبت ہستیں کہ نماز ہر وھدی کہ من نیت کناں نماز ءَ اوشتاں، منی چمانی انڈال سرد بینت۔ حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ بھی ہمودا موجود ات۔ عرض کتے، واجہ منا اجازت بدے تو من بھی وتی پسند چیزاں نہ بگوشاں۔ فرمائنتے کہ بگوش۔ گوشی، واجہ ہنچو کہ ترا ای دنیا ءِ توکا سئے چیز پسند ہے، منا ہم سئے چیز پسند ہے۔ اولی چیز چی؟ النظر الی وجہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ اولی چیز منا اے پسندیں کہ منی دل گوشی کہ یک ساعتے من تی دیما چی جدا مباں، منی چم بباں اور تی جمال ببی۔ شپ روچ من ترا بچاراں۔ دومی منارا اے پسندیں و انفاق مالی علی رسول اللہ، کہ خدا منا ہرچ مالے کہ بدنتے من درستانا قربان بکناں رسول اللہ سرا۔ اور سیمی اشی کہ منا اے حبر بے انتہا خواہشیں کہ منی جنین چک کہ استیں جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم نکاح تو ہر ایران توکا ہر چیزے کہ مانے، ہم وقتی کہ شنونچی تو ہما چیز ظاہر بی۔ ہرچی اشانی سینہ توکا، دل توکا ہرچی کہ استت، زبان ہما چیزا را اظہار کنگا۔ حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ ءَ گو کہ واجہ، منا بھی اجازت بدے کہ ما ہم وتی گپا بجناں۔ حضور ءَ فرمان کو کہ تو ہم بگوش۔ عرض کو کہ واجہ، منارا ہم ای دنیا ءِ توکا سئے چیز دوست ہیں۔ یکی ایشے کہ من دنیا ءِ توکا خدا اور خدائے رسول ءِ حکمانا برواں، مخلوق ءَ برسیں، شریں سوج مردمانا بدیاں، نیکیں راہ مردمانا پیش بداراں۔ اور دومی منارا ای چیز پسندیں کہ من گناہ اور بدیں کارا چہ مردمانا بروکاں۔ دو، اور سیمی چیز منارا ای پسندیں کہ ما سادگی، سادہ لباس گورا بکناں، زیب و زینتا چہ منا نفرتیں، سادگی توکا منارا مزنیں محبتے است۔ حضرت عثمان غنی رضی اللہ تعالی عنہ عرض کو کہ واجہ، تئی غلامارا ہم سئے چیزے گوں من محبت است۔ یکی ایشے کہ اشباع الجیعان، منی دل ہمیشہ ہمے محبت توکئیں کہ شدیکیں مردما ہر جاگہ من بگنداں، ای لاپ سیر۔ شدیکیں مردمارا من دیت نہ کناں۔ تر شواز کناں شدیکیں مردمارا ما نادیناں دسترخوان سرا اور چنڈے نان دیاں۔ دومی ایشے منا محبت ای ابرے گوما کہ ما برہنگیں مردمارا، درتہ پچیں مردمارا ما ہم چارت نہ کناں۔ ما ہر کسی ءَ بگنداں کہ گدے درتگاں، ما آئیارا داں کہ گد جوڑی گد نہ پوشائیناں، منارا آرام نہ۔ اور سیمی چیز کہ منا آئی گوما محبتیں آ ایشیں کہ من وتی خدائے ذوالجلال قرآن مقدس ءَ را صحب و بیگاہ منی دل گوشی دیما بکاں، من آئی تلاوت بکناں۔ عزیزان محترم، تو اے چار مردمانی محبوبی چیز بیتاں، یکی جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم، دومی حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ، سیمی حضرت عثمان غنی رضی اللہ تعالی عنہ، اور چارمی کہ استیں حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ۔ یعنی جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم، ابو بکر صدیق، عمر فاروق اور عثمان غنی رضی اللہ تعالی عنہ۔ اے چارینانی متعلقہ ما وتی گوستگیں مجلسانی توکا پورا تفصیل گوما یک یک چیزے بیان کتا۔ مروچی حضرت علی مرتضی رضی اللہ تعالی عنہ پسندیدہ سئیں چیزانی متعلقہ چیزے تفصیل من شمئے خدمت عرض کناں۔ دعا ہمشی کہ خداوند ذوالجلال ہنچو کہ مارا شمارا بیان کنگ و گوشدارگ توفیق بخشتا، ہمیں پیما اللہ تبارک و تعالی مارا بھی ہمیں ہنچی ہمشانی پیمیں نیکیں جذبہ نصیب بکان، مارا بھی ہنچو نیکیں کارانی توکا عمل کنگ خداوند ذوالجلال شوق نصیب بکان۔ پرچا کہ ہشکیں گوشدارگ ہم خالی از ثواب نہیں، لیکن گوشدارگ مقصد عمل بیگ۔ گوشدارگ مطلب دماغی عیاشی نہ بیگ، بلکہ آ اے بیگ لوٹی کہ مردم ہمیں بسمجھی کہ دین آرا من بسکاں اور دین منارا بیتیں اور رند ما ہم دین سرا عمل بکناں، یقین بزانے گڑا اے گوشدارگ مئے گو شمئے واسطہ مبارک ہے۔ بہلول آرا دیستے، بہلول دانا۔ من آئی را دانا گوشاں، لیکن دنیا آئی را گنوک گوشت۔ مجذوبیت۔ خدا عشق توکا دیوانہ۔ پرچا کہ نہ آ جنے گا، نہ چکے گا، نہ دنیا گا، نہ وارثانی گا، کسی نہ، بس سجیں روچ جنگل اللہ اللہ نعرہ جنان ات رو۔ تو اے ڈولیں مردم آرا دنیا مردم گنوک گوشی، لیکن آ دراصل مجذوبیت۔ آن کس کہ ترا شناخت جان را چه کند۔ آن کس کہ ترا شناخت جان را چه کند، فرزند و عیال خانمان را چه کند۔ دیوانہ کنی ہر دو جہانش بدہی، دیوانہ کنی ہر دو جہانش بدہی، دیوانہ تو ہر دو جہان را چه کند۔ دیوانہ تو ہر دو جہان را چه کند۔ تو بہلول دانا را دیستش کہ قبرستان ترگئے، کوہنیں قبرستان کہ اودا مردگانی ہڈ در ڈنا کپتگ۔ چی کنگئے؟ ہما مردگانی سرگ کہ استتاں ہڈ سرے، خدا بزاں 1000 سالی قبرستانی، 500 سالی قبرستانی، کوہنیں قبرستانی تو ہما سرگ کامپول مامپول در ڈنا کپتگ۔ تو بہلول دانا یک کسانوکیں ہیزرانی گون بارگی، تو ہمے سر کامپول کہ ڈنا کپتگ اتاں، زرتی اشانی گوشا مانی کو۔ سیت داتی ہمے گوش ہڈا، ہمے ہیزرانی سیت دات۔ ہرچ ہیزرانے کہ ای گوشا پتر تو آ گوشا درت، ہمے کامپول زر زر دور دات۔ اور ہرچ ہیزرانے کہ شت گوش توکا پترت، لیکن آ کپا در نیت، ہمودا روکت۔ گڑا آئی ءَ را پہ احترام گوما کل کت اور قبر کت۔ تو اشی، ای شخصا کہ دی بہلول مرچی مزنیں کاری توکا مشغول ایں، گوشی سلام علیکم، گوشی وعلیکم سلام، گوشی مرچی مزنیں بیگاری کپتگے بہلول، چے ہبرے؟ اگر ترا اے مردگانی گوما ہمدردی ایں، گڑا درستیں مردگانی گویا سر کامپولانا بزیر و کل بکن، شانی ہڈانا، لاتیا تو مان برے و لاتیا را زیرے کل کنے۔ چارتی چو ایشی ءَ را، گوشی تو زاناں گندگ ءَ ئے، منا چارگ ءَ ئے؟ گوشی منا کلاکی بی من اوشتاتہ تئی تماشا ءَ چارگ ءَ۔ گوشی حقیقت اشی کہ ما آ کہ مردمی ما آئی ءَ را کل کنا کہ جناوری ما آئی ءَ را پرچی کل بکن؟ گوشی گڑا تو چطور زانے کہ اے مردمی بیتا، اے جناوری بیتا؟ گوشی منی ہیزران نہ ایں، ایشی ءَ را من ایشی اے گوشا کہ ما کنا، اگر آ گوشا چی درت، گڑا بزاں ایشی ءَ اللہ قرآن اے گوشا اشکتا دنیا ءِ توکا، اے گوشا کشتا، اے پلیتا را من دور دیں ڈنا۔ اور ہر مردمی ہے کہ منی ہیزران کہ رو آ کپا درنے، بزاں ایشی ءَ اللہ کلام ءَ را دماغ توکا کتا، دل توکا وتی کا داشتا عمل کتگی، اے لائق احترام ہے، ایشی سر ڈنا مکپی، اے زمین چیرا دفن کنگ۔ حقیقت بھی ہمیشی عزیزان محترم کہ اشکنگ مقصد ہمیشی کہ مردم بفہمی اور عمل بکن۔ اگر عمل مردم نہ کنتی، گڑا اشی معنی ہمیشی کہ گڑا اشکنگ کہ استی انگا مئے گو شمئے واسطہ یک مصیبتی بی قیامت ہے۔ کہ پیسرا وہ تو نزانتگا، بلے وقتی کہ نی تو زانت گڑا تو پرچی پاد پر دا۔ پیسرا وہ ترا خبر نیست۔ نی کہ تئی دیما اللہ اور اللہ رسول احکام کہ تئی دیما بیان بیتا، نی ترا مسئلہ درو ظاہر بیتا تئی دیما، نی ترا عذر چیا تو پرچی عمل نکو، گڑا آ وہدی مئے گورا جواب نہ۔ یہودی عالمانی سرا بھی خدا سک ناراض کہ یہودیانی عالم بیتگاں، تورات علم آیانی سینہ توکا بیتا، لیکن خدا آیانی سرا ناراض ات۔ اور آ ناراضی اظہار بچار، مئے گو شمئے قرآن توکا اللہ وتی ناراضی اظہار چونیں سختیں لفظانی گوما کنے۔ فرمائنی، مثل الذين حملوا التوراة ثم لم يحملوها كمثل الحمار يحمل أسفارا۔ فرمائنی کہ اے یہودی عالم کہ اشانا تورات علم موجود بیتا، لیکن علم گوما وقتی کہ اشان عمل نکو، تو فرمائنی کہ اشانی معنی یک ہما ہرے کہ آیا را چیزی کتاب ما بڈے، ہر پہ کتاب بڈا کنگ انو کہ عالم نبی۔ اے اللہ کے کلام من گوشگا۔ لفظ بچار چونیں سختیں لفظاں کہ خدا اے ڈولیں الفاظ بگوشیتے تو ایشی معنی ہمیشی کہ باز گرانی چیزے۔ یک مسئلہ ترا خبر بی، ہما یکیں مسئلہ سرا عمل بکا۔ دو مسئلہ ترا خبر بی، دوئیں مسئلہ یعنی سرا عمل بکا۔ 1000 مسئلہ ترا علم ہستے، ہمایانی سرا عمل کنگے کوشش بکا۔ اگر کدی قصور و کوتاہی بی، خدائے گورا معافی بلوٹ، توبہ بکا۔ تو وعظ و نصیحت مقصد ہمیشی کہ مرچی رسول اللہ صلی اللہ علیہ وسلم سبز گنبد سائگ چیرا آرام فرمائے۔ مرچی آ نیت مئے گو شمے نصیحت واسطہ، مارا نصیحت نہ کن۔ آئی وتی زندگانی توکا 23 سال توکا نہ شپ زانت نہ روچ۔ اللہ پیغام رسینتنتی، زائی بی وا، بدی بی وا، بہتانش بی بست۔ اور دنتان مبارکی بی شہید بیتاں، سنگ ہم وارتے، ملکا چی بی جلا وطن کنگ بی۔ لیکن خدا پیغام رسینتا۔ نی آ آرام فرمائے۔ اور آئی ءَ چہ رند قیامت تک دنیا ءِ توکا دگہ نبی نیستی، نبوت ءِ دروازگ بند بیتا۔ نی کئے بیت مئے گو شمے گورا، مئے گو شمے نصیحت کنگ ءِ واسطہ؟ مئے گو شمے نصیحت ءِ واسطہ نہ رسول اللہ کئیت، نہ صحابہ کرام کائنت کہ ما چاریں کہ چونیں مردمے بہ مارا نصیحت بکن۔ نی کوئی صحابہ نیا، نہ حضرت علی کئے، نہ حضرت ابو بکر کئے، نہ عثمان غنی کئے، نہ عمر فاروق کئیت۔ آ شت، آیاں وتی دور جت۔ نی نصیحت واسطہ مئے گو شمے گورا کا کائنت؟ ہما کہ مرچی رسول محراب و منبرانی سنبھالوک، کہ آیانا علماء امت گوشنت، کہ ہمایانی وجہ چہ دنیگا دین روشنی۔ مرچی شما اگر کم و باز وتی سر و گندگا زانتاں، ہمشانی صدقہ۔ اگر مرچی دنیا ءِ توکا یہ عالم مباں، تو شمے دنیا تہار بیتے، شما حلال و حرام ءِ توکا بھی تمیز کت نہ کنے۔ مرچی اگر کم و باز تمیز کنے تا تو ہمیں عالمانی برکت چے۔ عزیزان محترم، بلے دنیا ءِ مردمانی نظرانی توکا یہ تگردانی سرا نندوک و قرآن سبق دیوکانا عزت مبی، لیکن اشانی عزت خدا ءِ گورا سک بلند، اللہ ءِ گورا سک بلند، اور اللہ ءِ رسول ءِ گورا اشانی مقام سک بلند۔ عزیزان محترم، لیکن ہمیں عالم ہم رفتہ رفتہ مئے گو شمے دنیا ءَ یلہ دیان انت۔ ہمے عالم بھی مارا یلہ دیان انت رونت۔ چادر ءَ چنڈان انت رونت، کوپگ ءَ کنان انت رونت۔ تنگ اتکگاں چرے دنیا ءَ کہ اے دنیا ءِ توکا شری ہچ گندگا نہ۔ روچ پہ روچ مردم ءَ سر پہ جہلگ ءَ داتر۔ ہرو برو گندے یک مثلاً یک چکے ءَ را تو اگر بگوشے کہ اے کار ءَ مکاں، تو تئی ستائینگ ءِ واسطہ ہرو برو ہما کار ءَ کن۔ تو مرچی گویا کہ ہمے نمونہ ہے کہ تو یکے ءَ را نصیحت بکاں کہ اے غلطیں راہ، اے راہ ءَ مرو، تو پہ زانت پدا ہما راہ ءَ روت۔ اے ڈولیں ماحول کہ استے، گندیں ماحول ءِ توکا زندگانی ءِ روچ ءِ گوازینگ کہ استے، نیکیں بندیانی واسطہ باز مشکل۔ بہرحال، خالی انگا نہ مئے گو شمے دنیا، انگا دنیگا اے چراغ روشن انت۔ خدا اشانا ہمیشہ روشن بداری، لیکن رفتہ رفتہ اشانی تعداد کم بیان۔ اشان چی فائدہ چست بکنے، اشانی صحبتا بروے بنندے، اشانی علمی مجلسانی توکا بنندے، اشانی درسانی توکا بنندے، چر اشان چی چیزے حاصل بکنے، پیش چرا روچا چی کہ وقتی کہ شما بگندے کہ شمے دنیا ءِ توکا ہمے ہم پشت نہ کپتگ۔ حضرت علی مرتضی رضی اللہ تعالی عنہ کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ زامات اور آئی ءِ ناکوزتکی ہم اور آئی ءِ چکی ہم اور مسلمانانی چارمی خلیفہ ہیں۔ زامات اے واسطہ کہ بی بی فاطمہ ءِ لوگ واجہ ہیں اور بی بی فاطمہ رسول اللہ ءِ تمامی اولاداں چی محبوب ترین اولادی۔ ناکوزتکی اے واسطہ کہ ابو طالب ءِ چکی اور ابو طالب کہ استی رسول اللہ ءِ پت ءِ براتیں، عبداللہ ءِ براتیں، آئی ناکو۔ چکی اے واسطہ کہ زامات بھی یک حیثیت ءَ چکے، لیکن ای کسان ات۔ ابو طالب ءَ چست کو، اشی ءَ را رسول اللہ ءَ را دات کہ ابو طالب یک زمانے کم تنگ ات۔ اور بی بی خدیجہ ءِ نکاح کتگا جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءَ، تو بی بی خدیجہ یک مالداریں جنین آدمی ات، تو ای لوگ توکا کمکے آسودگی ہستت۔ تو ابو طالب ءَ حضرت علی ءَ را چست کو کسان ات داتے رسول اللہ ءَ را کہ ای بلے تئی لوگ ایں اور چنڈے نان ہمدا، تو ایشی ءَ را بدے، تو ایشی ءَ را بسنبھال۔ تو حضور ءَ پرورش کتا حضرت علی۔ تو ای لہذا آ حضرت علی آئی ءِ چک ات ہم۔ اور مسلمانانی چارمی خلیفہ ات کہ حضرت عثمان غنی شہادت ءَ چہ رند حضرت علی مسلمانانی خلیفہ بوتا۔ تو اے مبارکیں مجلس توکا کہ ہر یکے ءَ وتی پسند چیز بیان کتاں، تو حضرت علی رضی اللہ تعالی عنہ ءَ بھی عرض کو کہ واجہ، منا بھی اے دنیا توکا سئے چیز پسند ہے۔ نیکیں مردمانا شریں چیز پسند ہے۔ مرچی ما شما وتی دنیا ءِ نوجواناں جست بکنیں، ارے شمارا چی دوست بی دنیا ءِ توکا؟ گڑا بچارے چی گوشاں شمارا۔ آیانی خیال دین ءِ نیمگا نہ رو، دنیا ءِ زیب و زینتانی توکا بس اشانی نظر کپتا۔ فرمانیتی، حبب الی من الدنیا ثلاث۔ فرمانیتے کہ شمے اے دنیا ءِ توکا من حضرت علی ءَ را سئے چیز سک پسند۔ درستانی گوش رپتگاں وتی کہ باریں حضرت علی سئیں چیز کجام؟ عزیزان محترم، آ سئیں چیزانی ذکر حضرت علی نی کہ شروع کنگا لگے، واقعی حضرت علی شان ہمیشی کہ حضرت علی ہمیں چیزانا پسند بھی۔ فرمانیتے، الخدمة للضیف۔ فرمائنیتے کہ منا اولی چیز کہ منا سک پسند و منا سک دوست ہے، آ ہمیشیں کہ خدا منا ہمیشہ مہمان نصیب بکا، ما یہ خدمت بکا۔ حالانکہ حضرت علی چہ درستاں چہ غریب تریں صحابی، حضرت علی رضی اللہ تعالی عنہ لوگا مال نبی۔ اگر مال بیتینیتیں گڑا بی بی فاطمہ دست مبارک کہ استیں، بعضی جنترانی ترینگا آبلا نہ بیتگ۔ اگر مال بہ بیتینیتیں تو بی بی فاطمہ سینہ مبارک سرا ہما مشک سادہ نوارتگ زخمی نہ کتگ۔ وتی آپ وت مشک توکا پر کتا، آرتا سادہ مشک، مشک سادہ بی بی سینہ مبارک کہ استیں زخمی کتا بیتا۔ دست مبارک بعضی جنترانی ترینگا درست آبلا بیتگ ات۔ اور لوگا فرمائنیتے کہ مئے لوگا ہم یکیں نپاد بیتا کہ مئے تگرد بدل بھی ہمیں بیتا، مئے قالین بدل بھی ہمیں بیتا، مئے چیرگیج بھی ہمیں بیتا، مئے پردیگ بھی ہمیں بیتا۔ یک لمبے سرا من و حضرت علی و حسن و حسین وپتگیں، دومی لمب زمستان ما وتارا پر داتا۔ مال نہ بیتا، لیکن علم خزانہ بیتا۔ سبحان اللہ۔ انا مدینة العلم وعلی بابها۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ارشاد مقدس ہے کہ من علم شہراں، علم شہر من محمد رسول اللہ کہ منی سینہ توکا علم خزانہ موجود ہے، لیکن حضرت علی کہ استیں ہمیں شہر دروازگ۔ انا مدینة العلم وعلی بابها۔ اور حضرت علی اے ہبرا ناراض نہ کہ منا خدایا مال پرچے نہ داتا، بلکہ آیا بار بار چی گشتا بیتا، گوشی رضینا قسمة الجبار فینا، رضینا قسمة الجبار فینا، لنا علم وللجهال مال، لنا علم وللجهال مال۔ گوشی اللہ تبارک و تعالی گورا دو خزانہ اتن، یکی خزانہ مال اور یکی خزانہ علم۔ خدایا بہر کتا، لاتیا مال دات و لاتیا علم دات۔ تو من خوش نصیب یاں کہ خدایا منا ہما لسٹ توکا کتا کہ منا علم داتے۔ ما اللہ احسان منداں کہ منا وتی ہما بندیانی لسٹ توکا شامل کتا کہ آیانا علم خزانے چیز کتا داتا۔ پرچا کہ مال چند روچ تو وریا کٹی خرچ کنگا چی، علم ہما خزانے کہ ہر چند خرچ بکنی زیادہ بی کم نبی۔ ہمیں حضرت علی فرمائنیتے کہ منی دل ہمیں گوشی کہ یک ساعتے ہم من بے مہمان مبا۔ وتی چکانی ورگ واسطہ ہچ نے، بلے تمنا ہمیشی کہ اے دسترخوان سرا منیگا مہمانے ہم بدیتی۔ باز کم عزیزان محترم اے چیز۔ اے چیز باز کم ہے۔ مرچی انسان خود غرض بنتا۔ انسان مرچی دئیگ نہ زان، زیرگ زان، دئیگ نہ زان۔ اگر گندے تو یک مالداری ءَ را مسئلہ بگوشے، اگر آئی مصیبت سرا بکپی اور بیتے گوشی، واجہ مرچی ما اے سوگند وارتا، بلے منی سوگند پرشتا، نی تو منا سوج دے بہری من چی بکناں۔ نی آئی ءَ را شریعت مسئلہ اگر تو سوج بدیے اور بگوشے کہ شریں بابا تو 10 مسکینانا، غریبانا، مسکینانا، 10 مردمارا دو ٹیما نان بوارین نا، یبرے ایشیا ہچکا وا۔ 10 مردما مرچی گرانی زمانے ما نان بدیا۔ مولوی صاحب دگہ بھی راہ ہستے نیستے؟ مولوی صاحب بیچارہ چی گوشی، چی دگہ راہ؟ سہ روچا روچگ بدار، چی گڑا ہمیں شرترے نا۔ سہ روچا روچگ داری وتا شدیک کا، تنیگ کا، خوار کا وتا، بلے 10 مردمارا نان نواری۔ عزیزان محترم، انسان فطرتاً چقدر بچا مال محبت توکا گرفتار ہے۔ فطرت انسانی ءَ را بچار، خرچ کنگ آئی ءَ را توری۔ ہاں، خرچ کن۔ کجا؟ ہمودا کہ آئی نفس آئی ءَ را سوج داں، ہمودا کہ آئی ءَ را شیطان سوج داں، اودا خرچ کن۔ یکی جاگہ 100 بھی خرچ کن، بلے خدا راہ خرچ کنگا آئی ءَ را گویا کہ تپ لگ، بخار چڑ، 104 ڈگری بخار کے آئی ءَ را اگر اسے تو خدا نام خرچ بکن۔ انی نی عید پیداگ نا، نی قربانی، نی خرچ کنگے وقتے، نی ترن گوشاں مولوی صاحب قربانی و 1000 روپے یکی نی، گڑا ما 1000 روپے یکی بگرے۔ ہاں۔ ارے اے بندہ خدا، اے خدا مہربانی کہ ترا نگوشتے کہ وتی جانا قربان بکاں۔ جان بدلہ جناوری بکش من قبول کنا، تو نی جناوری کشگا ہم قیل و قال کنے۔ چو رسی بہ کوہ دلبر بسپار جان مستر، چو رسی بہ کوہ دلبر بسپار جان مستر، کہ مباد بار دیگر نرسی بدین تمنا، کہ مباد بار دیگر نرسی بدین تمنا۔ ارے او بیچارگی خوش نصیب، وقتی تو محبوب لوگا روے رسے، جانا وتی قربان بکا، شاید پدا تر زندگی توکا دگہ چشیں موقع مرسی۔ تو مئے دستا یک پسے کشگ نبی، چارے کلدارانا ہو، 800 روپیہ پسے، نپس رو مئے، نپس مئے در کے۔ بلے ای وھدی کہ ڈہل و سرنیاں کاریں، گڑا اگر 2000 روپیہ ہما شپی ناچ سرا بروتی، مارا نہ توری۔ چونے افسوسناکیں چیزے، عزیزان محترم۔ آ کہ دعوی محبت کننتے کہ مارا خدائے گوما محبت ہستیں، آ وتی جانے بھی پرواہ نہ دارا۔ اور آ گشنتے، اے اللہ، اے دوست اگر جان طلبی، اے دوست اگر جان طلبی، جان بہ تو بخشم۔ اے دوست اگر جان طلبی، جان بہ تو بخشم۔ از جان چی عزیز است بگو، آن بہ تو بخشم۔ از جان چی عزیز است بگو، آن بہ تو بخشم۔ اے اللہ، اگر تو منی اے جانا را لوٹے، حاضر منی جان، جانا چہ دوسترین چیز کجامے بگوش، من آئیا بھی تئی سرا قربان کناں۔ اے راہ ہمے راہ منی عزیزیں محترماں، ما شما پستگیں دنیا فانی چیزانی الفت و محبت توکا کشک وتی یلو داتا، آ کشک کہ آئی سرا مارا محمد اوشتارینتگا۔ تو عزیزان محترم، حضرت علی مرتضی رضی اللہ تعالی عنہ اظہار کنگے کہ من ہمے خواہش منداں کہ منارا مہمان بہ بی اور ہمیشہ منی دسترخوان سرا مہمان ضرور بہ بی۔ اور پدا مہمان کہ کئے، لہتے مردم گڑا ہم زہریں گردر کہ ایر بارتے نا، سرا کپتا اسی چون کنے مصیبتے۔ ہما گردے را بھی مردم ناکام وان۔ نی گڑا نی مہمان یکے ہرو برو یکے چکا بکپی، گوشی نی کپتا چکا، نی چون کنے، نی مرد دئیگی چی کا۔ نرنڈی تو پرنڈی تو آ مہمان بھی زان کہ مصیبت، ما ایشی واسطہ یک مصیبتی بیتوں۔ لیکن نا، جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم چے فرمائنی؟ من کان یؤمن باللہ والیوم الآخر فلیکرم ضیفہ۔ من کان یؤمن باللہ والیوم الآخر فلیکرم ضیفہ۔ حضور فرمائنی صلی اللہ علیہ وسلم کہ کسے آرا اگر خدا سر ایمان استے، کسے آرا اگر روز آخرت سر ایمان استے، فرمائنی کہ وتی مہمان آرا عزت بدنتے، آئی احترام بکا، خدا شکر بجا بیاری تے کہ روزیا آ وتیگا وارتے، لیکن تئی دسترخوان سر نشتا۔ شکر بجار کہ مہمان تو، شکر بجار کہ مہمان تو، روزی خود می‌خورد از خوان تو۔ تو کہ یکی ءَ را وارینوک، وارینوک آ ذاتیں، بلے آ مرچی تئی دسترخوان توکا آئی ءَ را شریدار کتگی۔ عزیزان محترم، تئی مہمان مسلمان بھی نہ اتاں، لیکن اتکا رسول اللہ گورا مہمان بیتا اور گوشتش کہ واجہ، اس شہر توکا ما پردیسی ہیں۔ بے نوائے مو رسیدہ مار ما ز دور، بے نوائے مو رسیدہ ما ز دور، ایں بیفشاں بر سر ما فضل نور۔ کہ ما بے سر و سامانی، دور اچی ما اتکگیں، کسا را جاہ نیاریں اور تئی دروازگ دپا اتکگیں، مرچی شپ ما تئی مہمان۔ جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم خوش بی اور وتی صحابیانا گوشی کہ ہاں، بیایتا، خدایا رحمت دیم داتا، یکی یکی ببرے وتی لوگا مہمان بکنے۔ سبحان اللہ۔ رو بہ یاراں کرد آں سلطان زاد، رو بہ یاراں کرد آں سلطان زاد، دستگیر جملہ شاہان و عباد۔ صحابیان ہر یکے یارے یکے مہمان گزید، درمیان بود یک شکم زفت افید۔ گوشی ہر یکی یک یکی، ہر کس چارے کہ لاگرین کئیں۔ ای کم و نان وا، صاحب ابھی ملنگ تو بیچارگا نی ورا ابھی ہچ نیستا۔ بلے مہمان ہر یکی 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 گچین کو، اشانی توکا یک مردے گندگا ات کہ پہلوانے، ای باز نان وا۔ ای کسا نزو۔ گریب و لاگر درستش زرتا، ای مرد کسا نزو، ای نی خجالتے کہ منا کس مہمان نہ کہوتی۔ ای نی کم شرمندہ ہم بی مجلس توکا کہ ہر کس بیا یک لاگر کینے دستا گر بر، اشیا کس اشی نزدیکا نے۔ چنانچہ جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم گو، فکر مکا، تو منی بہرے۔ سبحان اللہ۔ تو فکر مکا، تو منی بہرے، من ترا وتی لوگا مرچی مہمان کنا۔ عزیزان محترم، رسول اللہ صلی اللہ علیہ وسلم یک حجرے توکا آئی ءَ را برت اور ہرچ خوراکی کہ لوگ تمام چکانی واسطہ نانی، پس شیرے، چیزی کہ ہستتا، چکان گوشتی، یہ برے صبر بکنے، من برے مہمان وارینے، چیزی کہ بچی گڑا شما برے، چیزی کہ بچی نی شما برے۔ اور ما شما چی کنے؟ پیسرا وتی لاپا پر کنے، نی کہ چیزی بچی گوشی برو مہمان بدے۔ چنچو فرق۔ آت پیش کتنتے، اشیا کونڈ جتا نشت پہ ورگا۔ اے تمامیں لوگ مردمانی ورگ اشیا یوکا وار۔ دسترخوان صفائی۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم مولدا را گو کہ دسترخوان بر لوگا۔ مولد کہ لوگا شو جستش کو چیزی ہستی، گوشی نا، اشیا درو وارتگا، نی مولن زہرا پر نرونٹی اشی سرا کہ مرچی مارا اشیا ہم شام بے شام بیتے، مرچی مارا ہچ نہ رسے۔ خیر، شپا آنی وپت و مولدا زہرا چی اور غصہ آ چی ڈنا چی دروازگ زلفی زو کڑی کتی شر۔ شپ نیما بزاں چونکہ بازی وارتگا بدہضمی بی، لاپا گڑبڑ بی، دلمانگ ات کہ نی در بہ جنگلیا برو وتی قضائے حاجت بکن، دروازگا دست جنتی، دروازگ بند۔ نی چو مارے گا پیچ وا کہ مصیبتی روچ باری کدی کہ، کدی روچ بی بی کہ دروازگ پچ بی۔ دا ہمیں بے قراری توکا چمی بند بیتا۔ واب بھی نہ، بلے چمے کہ بند بیتا، ہنچو کہ تنی کی مردم کے وقتی کہ چمے بند بے، اشی آپ توکا ہما، آئی تنا جتا نا۔ اے مرد کہ استے، ایشی کہ چم بند بیتا، ایشی دی گوشے زانا یک جنگلی توکا ہما۔ خویش در ویرانہ خالی چو دید، خویش در ویرانہ خالی چو دید، او چو نامحتاج ہم در دم دوید۔ وقتی کہ دیتی وہ جنگل توکا نے، منی لاپ اشکا درد کنگئی، وہ جنگل وہ۔ اور اشیا ہمودا وتی مننا یک درچکی پشتا وتارا نادینت و وتا صفا کتی، نی کہ چمے پچ بیتا گندی من سجیں بسترا محمد خراب کت۔ وتی گدی بھی سل کتگاں، بسترے بھی سل کتگاں، نی سک شرمندہ بی۔ عربانی توکا ای چیز چو مثل بلوچانی پیما سک عیبی چیز۔ گشت و بیدار و بدید جامہ خراب، پر حدث دیوانہ شد از اضطراب۔ دیتی گد خراباں، بسترا خراباں، نی سک پریشان کہ نی صحب سرا وقتی اے حالت توکا منا ای بگندا من و سر کشگی نبا، رسوا بیا۔ منتظر کہ کی شود این شب بسر، تا درآید از کشادن بانگ در۔ کدی ای شپ برو اور کدی دروازگ پچ بی بی اور من بتچاں۔ تا گریزد او چو تیر از کمان، تا نبیند ہیچ کس او را چنان۔ ہنچو بتچاں، ہنچو کہ تیر چہ کمانا چہ در کے تیز رو، تاکہ منا کس مگندی۔ اور ادا بانگواہ وقت رسول اللہ صلی اللہ علیہ وسلم گوزگا لگے مسیت روگا، بانگواہ مالا پادتکگا واجہ۔ مسیت روگا لگے، چارتی ہو منی مہمان دروازگ ڈنا چی کڑی؟ یہ کیا کڑی کتا بیچارگا؟ شپی وادی تکلیف بلکی بی۔ حضور بیتوارا کڑی پچ کو۔ کڑی پچ کو اور پدا توکا نہ شو، حال احوالی جست نہ کو کہ آ و نمازی و نوانی کافری، سیدھا بیتوارا مسیت شو۔ اشیا کہ زلفی توار اشکو کہ پچ بی، اشیا یک شکرے دے۔ مولانا فرمائنی، مصطفی صبح آمد و در را کشاد، صبح آن گمراہ را او راہ داد۔ آئی راہ پچ کو کہ تو بیچارگ درا وتی ساہ بزیر برو۔ در کشاد و گشت پنہاں مصطفی، در کشاد و گشت پنہاں مصطفی، تا نگردد شرمساراں مبتلا۔ وتار چیر داتی اندیم کو کہ تاکہ منی مہمان شرمندہ مبی۔ سبحان اللہ۔ رسول اللہ سینہ خدایا روشن کتا۔ دروازگ پچ بیگ گوما آ چو دزانی پیما جلدی جلدی درتک، یک نیمگی سر کشت شو۔ بلے تو زانے مردم کہ اشتاپ کاریا چی کہ در کہتے، اور مردم وتی سامانانا بھی چیزی زیری چیزی پشت کپی۔ حضور وقتی فجر نماز وانیں تو پدا واپس کے ترے کہ روانی مہمان جست پرسی کنا، بیچارگا دگی ناشتہ ہی دیگ لوٹی۔ اور حضور صحابہ بھی ہمراہ تاں۔ دائیں پیسرا چی بزا ہما مولد پیداگی نرنڈانا۔ چی واجہ مہمان وتی حالا بچار۔ کین چنین کردست مہمانت بدیدی، خندہ زد رحمت للعالمین۔ سبحان اللہ۔ اے واجہ تی مہمان کارا حضور بجائے زہر گرگا بچکندگا لگے رحمت للعالمین۔ گوشی، چی شما و ظلم کتا، اے بیچارگے ڈنا چی کنڈی جتا بند کتا، گڑا و آخر انچو بی نا۔ بیارے گوشی، کہ بیاورمت ہرا اینجا بہ پیش۔ بیارے گوشی، کروا پر کنے آپاں بیارے منا بدیتا۔ کہ بیاورمت ہرا اینجا بہ پیش، تا بشویم جملہ را با دست خویش۔ بیار آپا، مرچی محمد وتی مہمان گندگی ء وت شودگ لوٹی۔ عزیزان محترم، رحمت للعالمین بچار۔ تمامی یار، تمامی دوست گوشاں، واجہ تو ما گڑا کجا درد درمان؟ اوشی واجہ منی شوداں، اوشی واجہ منی شوداں، اوشی واجہ منی شوداں۔ گوشی من زاناں، من زاناں کہ شمارا وش نبی اے ہبر کہ مئے گندگی ءَ بشوداں، لیکن آ ہبر کہ من زاناں شما نہ زاناں۔ گفت می‌دانم ولیکن ساعتی است، گفت می‌دانم ولیکن ساعتی، کاندرین شستن بخویشم حکمتی است۔ من زاناں کہ شمارا اے ہبر پسند نہیں، لیکن منا نظر منی تیزیں، منی شودگ ءِ توکا مصلحت اور حکمت موجود۔ آیاں گو کہ وقت رسول چیزی ہبری گوشی، گڑا بزاں ہبری ہستی چہ مارا نی، خاموش بہ گوشی۔ منتظر بودند کاین قول نبی است، منتظر بودند کاین قول نبی است، تا پدید آید کاین اسرار چیست۔ نشتہ انتظارش کو کہ بلے واجہ ہرچی کاں بکاں، نی بنندے بچارے کہ ایشی نتیجہ چی درکے۔ ادا اے گفتگو بیگایا تر اودا آ بدبخت کہ وقتی شو، آیا دی ہو من وتی ہما قیمتی نقش، ہما ہیکل کہ مدام ہمے منی تعویذ بیتا، من دستا بستا، اے ما بیال کتا۔ آیا مزنیں عقیدہ بیتا وتی تعویذ ماویزانی سرا۔ نی واپس برواں، نی و روچے و خوار ہم بیاں، بلے ایشیا من یلہ دات بھی نہ کناں۔ آخر کار سر جہلائیں، پاداں گرانا گرانا نی پیداکی۔ از پی ہیکل شتابان در دوید، در وثاق مصطفی و حال دید۔ ادا کہ کئے رسی نقشہ ای بگرے، بجائے زہر گرگا واجہ و منی گندگیاں وتی دستانی گوما شودگے۔ کان ید الله احد است را هم به خود، کان ید الله احد است را هم به خود، خوش همی شوید که دورش چشم بد۔ اے منظر کہ وقتی کہ اشیا دی، گڑا وتی تعویذ بیال کو۔ اشی چمانی ارس رچگا۔ ہیکلش از یاد رفت و شد پدید، اندرو شود گریبان را درید۔ پشکی تلکو وتی گوشی، من شومی آں، من کور بیتگوں، من نزانتا کہ چونیں واجہ۔ اور ہما ساعتا بدن آئی لرزگا لگے، خشم تو لرزگا لگے، لرزگا لگے، چو ماہیگے گا۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم پادت کا یرا گلاش کو، ملرز ابا، ملرز۔ فکر مکن، خوف مکن۔ دو تپید، مصطفی اش در کنار خود کشید۔ واجہ بغلا کو، گلاش کو، تسلی داتے۔ گوشی، چیا آتکگے؟ تی چیزی بلتا مرواں کاراں ترا دیانے نا۔ گوشتی، واجہ، نی من روگ واسطہ نیتکگوں۔ گوشی، اشہد ان لا الہ الا اللہ و اشہد ان محمدا عبدہ و رسولہ۔ کلمہ ونت و مسلمان بی۔ گشت مومن گفت او را مصطفی، گشت مومن گفت او را مصطفی، کامشب دیگر تو شو مهمان ما، کامشب دیگر تو شو مهمان ما۔ وقتی کہ مسلمان بی تو واجہ گو کہ مرچیگیں شپا تو پدا منی مہمان بہ بے۔ کہ تو نی کلمہ ونتا، تو منی گورا بہ بے مرچی شپا۔ آئی ارس رچگا، آنی دیوانہ مصطفی ایں۔ واجہ گو کہ شپی بدار تو پدا منی مہمان بہ بے۔ گوشی، گفت والله تا ابد ضیف توام، گفت والله تا ابد ضیف توام، هر کجا باشم به هر جا که روم۔ من توری ہر جا بہ بیاں و ہر کجا بہ بیاں، من ہمیشہ تئی مہمان آں۔ غرض آ شپا رسول اللہ پدا اشیارا وتی مہمان کو۔ اور حسب معمول تمام خوراک ہرچی کہ لوگ ہست اتنت پیش کتنت۔ اشیا چند دپار وارتگ ات کہ سیر بی۔ دو چار دپاری وارت کہ دل ء نکش سیر بی۔ دوشیگیں شپا درستیں لوگ ء مردمانی خوراکی وارتاں۔ مرچی ہر چند کنتے دو چار دپار گیشتر وارت نہ کن۔ درست حیران بیتا۔ اہل بیت رسول اللہ حیران بی، صحابہ حیران بیتا کہ مرچی اشی ہچ نہ وا۔ دراجا ماندند جملہ اہل بیت، پر شدی قندیل زاں یک قطرہ زیت۔ ارے، ای قندیلا دوشی 20، 30 ما شیشگ تیل مان کتا بیتا، انگا ای قندیل و چراگ پر نہ بیتا۔ مرچی ای چونے گویا کہ چراگے کہ یک قطرہ تیل گوما پر بیتا۔ یعنی مرچی اشیا پہ چند دپارے گوما سیر چتو بی، دوشی چو وارتی تی انگا سیر نیا۔ ای درو حیران بیتا کہ یک قطرہ ء گوما مرچی اے قندیل و اے چراگ کہ استیں روشن بی چہ پیما۔ مگر حقیقتا تو زانے حبر دگرے۔ فرمائنی، میوہ جنت سوئے جسمش شتاں، جنت سوئے جسمش شتاں، مادہ چون دوزخش آرام یافت، مادہ چون دوزخش آرام یافت۔ ایمان نور برکتا چی آئی ءَ را جنتی میوہانی بوا وت سیر کتا۔ نی اے نان آئی ءَ را کجا دوست بے؟ دو دپار وارتی گوشی من سیر ہاں۔ عزیزان محترم، پمشکا گوشنتی کہ عاشقان خدا دسترخوان سرا نندا، آیانی ورگا مردم حیرانے کہ ہچ نہ ورا، چون زندگ آئی۔ عزیزان محترم، تو من شمئے خدمت ءَ عرض کو کہ بچار رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءَ مہمان ءَ را چون عزت داتا۔ ہمیں وجہ ہیں کہ علی دشیں کہ ما ہمیشہ مہمان خدمت بکناں، ہمیشہ مہمان خدمت بکناں۔ حضرت ابراہیم علیہ السلام بھی ہنچیں نبی ات۔ ابراہیم علیہ السلام کہ رسول اللہ پیرکیں اور ہمائی ملت ابراہیمی کہ مارا شمارا درستانا دیگ بیتا از جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم شریعت ذریعہ چی۔ ملت ابیکم ابراہیم هو سماکم المسلمین، ہمائی مئے نام مسلمان ایر کتا۔ آئیے بھی عادت ہمیں بیتا کہ بغیر مہمان نانے نوارتا۔ اگر مہمان آروچی نیتکا گڑا ڈنا شتا زور زبردستی مہمانی آرتگا کہ بیا منی گوما چنڈی ور۔ یک روچی ہچ مہمانے، دور دور جنگل ءَ شو۔ گندی یک پیر مردے 80، 90 سال عمر انتی، پیر عاجزیں سفر توکیں۔ گتی آئی ءَ را کہ تو برے منی گوما مرچی چنڈے نان بر۔ گوشی منا روگی دیما۔ گوشی نا، نان ٹیم برے چنڈے نان بر گڑا برو۔ شر ات، نادینتے دسترخوان ءَ دست مستے شودائینتا۔ نی کہ ورگ ٹیم بی، گوشی بسم اللہ الرحمن الرحیم۔ لیکن آئی ءَ ہچ نہ گو۔ آئی ءَ ہنچو دپار پروش پہ ورگ ءَ لگے، حضرت ابراہیم علیہ السلام ءَ اے پسند نہ بی۔ فرمائنتے کہ بچار آ خدائے کہ مارا اے رزق داتا، اے رزق ءِ واسطہ خدایا چنچو مزنیں انتظام کتا، جمبری دیم داتگاں، ہوتا، زمینی نرم کتا، توم کشگ بیتا، نی پدا فصل چست بیتا، پدا فصل رون موش بیتا، نی رندا ای چنڈے آرت بنائینتا اور چنڈے نان مرچی پتکیگے مارا دیمئے ما تیار کتا، گڑا آ رزاق بایدے مردم ہمائی نام آئی چنڈے نان بوار۔ آئی نام گرگ لوٹی۔ عزیز محترم، ای مسئلہ را بسمجھتا، شری سرا بفہمتا کہ ہر ودی، ہر چیزے کہ اگر آپی ورے، اگر شیرے ورے، اگر چائے ورے، اگر نانے ورے، بسم اللہ گو۔ اللہ نامہ بگر، تئی گڑا اشی توکا برکت بیتی۔ اگر تو بسم اللہ نکو تو وارت، ورگا لگتے، تو حضور فرمائنی کہ شیطان تئی گوما ہور نندی ورگا لگی۔ یہ منی رسول فرمان۔ اور یہ ہم مارا گشتا رسول اللہ صلی اللہ علیہ وسلم کہ اگر تو ابتدایا بیال بیتے بسم اللہ گشگا تو نیم وارتگا پر ترا یاد ات، گڑا ہما وادی پدا بسم اللہ بگش۔ اے نا کہ نی و نیم وارتا، نی چتو بسم اللہ۔ نا، فرمائنی اشی فائدہ اشی کہ شیطان نیم ورگ کہ تئی گوما ہور وارتا، تو کہ بسم اللہ گوشے، آئی لاپ درد کن، در کے تچانا رو، ہرچی وارتگی شانی تشی۔ اور دومی اے ہبرے بھی خیال بدارے، فرمائنی کہ ہمیشہ راست گوما چیزا را برے۔ آپ ورے گلاسا راستی دستا بکن بور، چائے ورے کوپا راستی دستا بکن بور، نان ورے راستی دستے گوما بور، چپی دستارا خوراک واسطہ استعمال مکن، ہمیشہ راستی دستے گوما خوراکا را بور۔ احترام اور ادب ہمیشہ خوراک ہے اور خدائے رزق ہے۔ تو ای پیر مردا وقتی کہ خدائے نام نگت تو ورگ دپار کے وقتی سستی، حضرت ابراہیم زہر گے، گوشتی کہ پرچی خدائے نام پرچی تو نگے، بسم اللہ پرچی نگو؟ گوشی من و یزدان منوکا، من و اللہ منوک نیا۔ معلوم بی کہ بزاں اے گبرے، مجوسی، یزدان پرستے، یزدان پرستے۔ تو ہما وہدی عزیز محترم چی بی؟ چی بی اے ڈولا کہ ای پادت اشیا گو کہ حضرت ابراہیم علیہ السلام گو کہ تو برو۔ پادا منی دسترخانہ چے، من گبر یا یہود مجوسیانا نان ندیا۔ آئی گو گڑا در من ترا منت کتگا، تو وت منی دستارا گپت بڈا کو کہ برے۔ من وت ترا منت نکو کہ من شدیکا، منا چنڈے نان بدے، وت منا آرتگے پدا وت منا گلینے، گلینے، گلینے۔ اے کہ روگا لگے، خداوند ذوالجلال حضرت جبریل امین آرا دیم the کہ برو منی خلیل آرا سلام بکا اور خلیل آرا بگوش کہ او خلیل، اشی عمر تئی خیالا چنچو بی؟ 80 90 سال بی نبی؟ اے 80 90 سالیں اشی آرا کہ آسارا پرستش کنگے، یک روچی منا توار نہ جا، بلے من 80 90 سالا برابر اشی آرا روزی داتا۔ من یک روچی اشی رزق بند نکو، من نگو کہ تو منا توار نہ جنے، آسا پوجا کنے، من ترا نان پرچی بدیاں۔ تو یک بیلے واسطہ وتی لوگا آرتو تو گلے، برو اشی آرا وشان بکن پدا بیار وارے۔ اے مہمان قدریں، اے مہمان عزتیں اور اے مہمان احترام عزیزان محترم۔ تو مرچیگیں زمانہ توکا عزیز محترم ہما مردم کہ آیانا قرآن گونے، آیانا سپارہ گونے، آیانا کتاب دین گونے، ملک اش یلا داتا یک مدرسے توکا کایاں نندنتے علم وانگا۔ شما زانے ای کیا؟ ای مہمانان رسول انت۔ ای تئی رسول مہمان انت۔ مرچی اشان خدمت کنگ ہمینچو یعنی اجر و ثواب باعث کہ تو آئی را زرت نہ کنے۔ اے ہما مردم انت کہ اشان دنیا ءِ کار، دنیا ءِ روزگار در یلہ داتگن، قال اللہ و قال الرسول ءِ واسطہ وتی زندگی ءَ را وقفش کتا۔ اشانی خدمت کنگ بزاں رسول اللہ ءِ مہمانانی خدمت کنگ۔ دومی چیز کہ استیں حضرت علی رضی اللہ تعالی عنہ ءَ فرمان کو، آ چی؟ الصوم فی الصیف۔ فرمانیتے کہ دومی چیز منارا اے پسندیں گرماگ ءِ موسم، گرماگے بہ بی اور من روچگ بداراں۔ یعنی زمستان ءِ روچگ بی، روچگی بی۔ روچگ گرماگ ءِ وشیں کہ کمو کہ تئی نک بی کمو خشک بہ بی، کمو ترا تن ہم بستائنی، کمو ترا شد بی بستائنی، کمو کہ ترا تکلیف ہم بہ بی، گڑا لذت ہمے روچگے گیں۔ آ روچگے کہ نہیں صوبہ چہ بیگا تک تو گوشے زنا وارتا سیرے۔ تو روچگ ہمائیں کہ آئیے توکا مردمارا کمو کہ تکلیف بہ بی۔ عزیزان محترم، شمارا معلوم بہ لوٹی کہ صحابہ کرام رمضان ماہ روچگیں دپے گوما میدان بدر توکا جہادش کتگ۔ میدان بدر توکا کافرانی دیما اوشتاتگاں، انگو روچگ بیتگاں، انگو کافرانی گوما جنگش کتگ، جہادش کتا۔ نہ گوشتگے کہ رمضان ماہیں و ما روچگیں، واجہ ما چتو شانی گوما جنگ بکنے؟ نا، یہ لشکر ساری دنیا سے انوکھا تھا، نرالا تھا۔ یہ لشکر ساری دنیا سے انوکھا تھا، نرالا تھا، کہ اس لشکر کا افسر ایک کالی کملی والا تھا، کہ اس لشکر کا افسر ایک کالی کملی والا تھا۔ عزیزان محترم، اشاں نہ شدے پرواہ بیتا، نہ تنے پرواہ بیتا۔ اشاں جذبہ شہادت توکا جنگ، خون آلودیں زہمانی گوما میدان جنگ توکا بیتگا۔ نہ تیغ و تیر پر تکیہ، نہ خنجر پر نہ بھالے پر، نہ تیغ و تیر پر تکیہ، نہ خنجر پر نہ بھالے پر۔ بھروسہ تھا تو ایک سادہ، بھروسہ تھا تو ایک سادی سی کملی، کالی کملی والے پر۔ آیا نہ وتی تیرانی سرا بھروسہ تا، نہ زہمانی سرا بھروسہ بیتا، دلش ڈڈ بیتا کہ کالی کملی والا رسول مئے ہمراہ ایں۔ عزیزان محترم، ما زمستان روچا اگر رمضان بکپی ہم ما ہزار بہانہ درگیجی۔ زمستان بہ بی، گوریچ بکشی، آپ دست پر کنگ مبا، روچ ہم کسان ببا، بلے خوئے بدا کہ وقتے کہ طبیعت توکا بدی نشتا، آ ہزار بہانہ۔ خوئے بد را بہانہ ہا بسیار۔ انگا ہم روچگ نداروک ندارنتیں، اور آیا کہ روچگ دارگی ایں، آ جون جولائی گرماگ توکا بھی خدائے فرضانا ادا کننت۔ سیمی چیز حضرت علی مرتضی رضی اللہ تعالی عنہ فرمائنی کہ منارا پسند ایں الضرب بالسیف، منارا خدائے راہ جہاد کنگ پسند۔ زہم منی دستا بہ بی اور خدائے دشمنانا ما یک یک کا جہاد بکناں۔ اللہ فرمائنی منی دوستانی صفت چی ایں؟ یقاتلون فی سبیل اللہ فیقتلون ویقتلون۔ یقاتلون فی سبیل اللہ فیقتلون ویقتلون۔ اللہ فرمائنی منی دوست ہمایاں کہ منی دین اشاعت واسطہ جہاد کننتے، گاہی بچار کہ دشمنانا جننتے، گاہی وت قربان بینتے۔ فیقتلون ویقتلون۔ اشان زہمانی ساہگ چیرا، اشان زہمانی ساہگ چیرا، اشان لذت نصیب بی۔ نہ مسجد میں، نہ بیت اللہ کی دیواروں کے سائے میں، نہ مسجد میں، نہ بیت اللہ کی دیواروں کے سائے میں، نماز عشق ادا ہوتی ہے تلواروں کے سائے میں۔ نماز عشق ادا ہوتی ہے تلواروں کے سائے میں۔ حضرات صحابہ کرام، یک یک صحابی توکا ہمیں جذبہ عشق موجود بیتا، یک یک صحابی ہمیں امر متمنی بیتا کہ من اللہ راہ قربان بباں۔ یہی جذبہ تھا ان مردان غیرت مند پر طاری، یہی جذبہ تھا ان مردان غیرت مند پر طاری، دکھائی جن کے ہاتھوں حق نے باطل کی نگونساری، دکھائی جن کے ہاتھوں حق نے باطل کی نگونساری۔ عزیزان محترم، یک جہادی توکا دو صحابیاں، دنیگا جنگ شروع نبیتا، یک کرا اوشتاتگاں، یک دگریا گوشگایا کہ بیا، ارے بیا، مرچی ہوئی ما شما خدائے راہ در اتکگیں، اللہ تعالی دعایا قبول کنتے، یک دعائے من لوٹاں تو بگو آمین، او یک دعائے تو بلوٹ من گوشاں آمین۔ سبحان اللہ۔ یک دعائے تو بلوٹ من گوشاں آمین، یک دعائے من لوٹاں تو بگوش آمین۔ گوشی شر تو دعا بلوٹ من آمین گوشاں۔ آئی دست چست کو دعا لوٹت۔ گوشی اے پروردگار ذوالجلال، بانداتگیں روچا یک زبردستیں طاقتوریں دشمنی گوما، اے اللہ منی مقابلہ بہ بی اور ما دشمنا شکست بدیاں، بکشاں اور من کامیاب ببیاں۔ آ دومیگا گو آمین۔ گوشی نی منی دعا گوشدار اور آمین بکن۔ گوشی بلوٹ دعا۔ گوشی اے اللہ، باندا تئی راہ توکا یک ہنچیں زبردستیں دشمنے منا ڈیک بدا، من آئی گوما جنگ بکنا، رندا آ منا شہید بکا، منی گوش پونا ببریتی، منی لاش آرگ و یا کہ ہنچو بکا کہ پجارگ مبی، تاکہ من قیامت روچا تئی دربار ءَ وقتی اوشتاں تو بگندے کہ منا پونز پر نے، منا گوش پر نے، منا چم یکی کشتگے، تو منا جست بکنے، او بندہ تو اے حال ءَ چتو ترا کیا کتا؟ ما ہمے گوشاں، بجرم عشق توام می‌کشند غوغایی، بجرم عشق توام می‌کشند غوغایی، تو نیز بر سر بام که خوش تماشایی۔ اے اللہ، تئی عشق و محبت جرم توکا مرچی من اے حالت توکا آں، لیکن اے اللہ راز نے من راضی آں کہ تئی دین راہ توکا مرچی من خوبصورت آں۔ دومیگا گو آمین۔ وقتی کہ جنگ شروع بی، اے اولی صحابی گوشی کہ ما یک زبردستیں طاقتوریں دشمنے منی دیما ترت، ما مقابلہ کو، من نزانت، من نسمجھے کہ اشیارا من جت کناں، لیکن منی ہما دعا زانا قبول بیتگا، من اشیارا جت، شکست دا، کشت اشیارا۔ جنگ ہلاس بی، جنگ ختم بی، اور شہیدانی لاش چنگ مچ کنگ بیتا۔ نی من دی منی ہما دوشگی ہمراہ من نگنداں۔ من لاشانی توکا تراں شوہاز کناں من نگنداں۔ گوشنتی یکی گوشی بیا اے لاشا بچارے و پجارگ نبی کئی لاشے کہ نہ پونز پرے، نہ گوش پرے، نہ چمے پرے، نہ لنٹے پرے۔ کہ من رواں چاراں، پچانی چاراں، من گوشاں، ہو، اے منی رفیقیں کہ دعائے لوٹتگے، ما آمین گوشتا۔ من وتی دلا گو، من وتی دلا گو کہ منا چہ اے شرتر بیتا کہ اشیا شریں دعائے لوٹتا اور خدا تک شتا رستا۔ عزیزان محترم، اے بیتگاں عاشقان صادق، اے ہمیں بیتگاں کہ اشاں موت ءَ را پسند کتا بیتا۔ بنا کردند خوش رسم بخاک و خون غلطیدن، بنا کردند خوش رسم بخاک و خون غلطیدن۔ خدا رحمت کند این عاشقان پاک طینت را۔ خدا رحمت کند این عاشقان پاک طینت را۔ عزیزان، اللہ ہم صدقہ ءَ چہ دعا بلوٹے کہ خدا مارا بھی نیک بکاں۔ اللہ مئے دلانی توکا بھی وتی محبت ءَ پیدا بکاں۔ مارا وتی جام شراب عشق ءَ را اللہ نصیب بکاں۔ اللہ تعالی مئے دل توکا بھی جذبہ ایمانی پیدا بکاں۔ دین خدمت کنگ اور دین راہ روگ ءَ اللہ مئے واسطہ آسان بکاں۔ دعا بکنے کہ اللہ اے مجلس ءَ را قبول بکاں۔ دعا بکنے کہ اللہ تبارک و تعالی میتگ مردمانی سرا وتی رحمتانا نازل بکاں۔ اللہ تبارک و تعالی از ہر قسم گویا کہ مصیبت و تکلیف و بیماریاں چہ اہل محلہ را محفوظ بداریتے۔ درخواست اتکا کہ اے واز کہ استیں سفر طرفا چی بیتا، آئی را خدایا یک مردیں چکے داتا، آئی نام محمد اکبر۔ دعا بکنے کہ اللہ تعالی اے چکا را عمر دراز عطا بکاں، اللہ تعالی اشی توکا برکت پیدا بکاں اور اشی را اللہ تبارک و تعالی صالح اور نیک بکنتی۔ دومی درخواست یک ضعیفیں جنی آدمی نبشتہ کتا کہ آئی چمانی توکا تکلیفیں، آپریشن بیتگاں چم، دعا بکنے کہ اللہ تعالی اشی چمانی بینائی پدا واپس اشی را نصیب بکن اور اشی را صحت و عافیت نصیب بکنتے۔ الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين سيدنا ومولانا محمد وآله وصحبه أجمعين. اللهم أرنا الحق حقا وارزقنا اتباعه، وأرنا الباطل باطلا وارزقنا اجتنابه. اللهم لا تدع لنا ذنبا إلا غفرته، ولا هما إلا فرجته، ولا مرضا إلا شفيته، ولا دينا إلا قضيته، ولا حاجة من حوائج الدنيا والآخرة إلا قضيتها. اللهم اغفر لنا قبل الموت، وارحمنا عند الموت، ولا تعذبنا بعد الموت. ولا تحاسبنا يوم القيامة إنك على كل شيء قدير. سبحان ربك رب العزة عما يصفون، وسلام على المرسلين، والحمد لله رب العالمين. لا إله إلا الله.